بسم الله الرحمن الرحيم آمين تنزيل الكتاب من الله العزيز الحكيم ما خلقنا السماوات والأرض وما بينهما إلا بالحق وأجل مسمى والذين كفروا عما أنذروا معرضون قل لا يدوم ما تدعون من دون الله أروني ماذا خلقوا من الأرض أم لم يشركوا في السماوات ائتوني بكتاب من قبل هذا وزارة من علم إن كنتم صادقين دا رسته سورت لحوامي من سباو ترتيبا سنك پس جاسين لنزولان داسره شپل سال وقتم نزول کے اشفق پیتم پسل وقتم پر ترتیب کے اشفق پیتم پر نزول کے بدی صورت کے دمشقان رسائی شبارا اور دادا کی ٹیک دا دئی نخلاسولشی ناوی خود دئی پسنگ کے نجات تھے چاچر دئی لمن انیولا نغل نجات تھے خدا دئی سر وعدہ کرے رہا کہ سوکھ تام امید چھی آستا پسند کی شی نظر اخلاصوں دا شبا دا غیور اس شبوں نے رستنائے دا اول شبا دا وقالو قلوبنا فی اکنتین نپیگو جمع دا خوکیریگو درما دا قرآن تاجور کرے سلورما یوزلو ریانگے تنزما دا خبرت کے پخواچانگے کرے شپگما عام کتابوں نے تاخیر آپ دی اگر کے جواز درابل نے غیر اللہ عما عام منی انسا خلاف دی اگئی جائز وائی اتما منگ راغارو کی مل سفارو چکی نہما شاید چواوری لسما زمون کی نے پکوانے یو لسما ہدے سنگ زمون نجات دا یول شوبے اور بدے بانی تفصیل روانو میں نے اس کے نور شوبے ادا دفع کورا شکر ذکر کو پدے کے دار استعمال شبرا یار دئی لمن کی جان یوری دا نخرا اخلاص دانے کی اوری رارسی امداد کو لیجی لمن کی اول چان یوری دا نجات سے دئی جواب کوئی یوکم نے سن کے فلولا نظر الدین تفزو ہندو نلہ قربان اتیش میں نور امداد ان کے دادانو آگسانو چنوری دئی اغیلا بے دلانا قربان آلیا جن دیکت آگت روا سمانا پدئی سر من کاجل کی گی کہ من گئی تنگی شو قربان د تقرب نہ دئی سر چسوک نی دیش نہ حاجت کی گی دئی دانی اول کی دی دل امنی ادل امسان اول دا سبب حاجت روائے دے بل ذلوان ذال کہتم وما کانوا یفترون اول کے دلال ذکر گئی لگا سنگ عام قاعدہ کی صورت ہوا اول دلال توحید ذال گل کتاب دالا نبی کہ غالب و حکمت والا ہے نبی پیدا کی ان آسمان و عزم کے پمین دے کے مگر کہ حق سرگنسی مخلوقات کا چدا مخلوقات دلال کئی وفی کل شے لہو آئے تم تدل علا ان آئے گی ہر شے دلیل دے دے زما خالق سے انیٹا دم کر فنا نہ کسان کی کفرے داوشنا چروی مخرئی اڑو لیشو کی شیخ مکوئی ندی دے ہر نہ مکھواڑو ہوا خبر رہ گئی داوچانا چرا مدد کوئی بے دلانا نوکئی ماتا سپیدا کی دے دنیا کے داتے چرا مدد کے ماں توخے کے نظر سے جڑ کری دی اور پل منجور کھوک دے گوٹ دے شل دے کانا دے اور پل منجور نے جوڑ کرے ماں توخا مطالبہ لے دلیل یاد ہی لڑا برقدا برا شرک برقت ہوئی پختانوں ہی بڑے خاندان دی نفرائے سے دوسری کان دی دئی نے سب برق برش تھے راو رحمات کتاب وفاد قرآن نا وجود دے قرآن خرد ہوگا کہنا نہ تاس چرا شرک ہوئی نمک کی کتابوں کی اخائی چکے بابا داغر پیدا کرے دے بابا تال رائے وقت پیدا کرے دے یا باقی علم نقوان ہونا دلیل عقلی اخائی یا نقلی باقی علم نقوان ہونا کئی رشت نہیں نسوگ گمراہ دا چانا چرا مدد کے بے درنانا آ چارا را چدلا قبل کیا نشی کو لے کر قیامت لا استجیب جواب قبل کیا نشی کو لے
تر قیامت چلے ہوئی افضل خان نے تر قیامت چلے ہوئی افضل خان نشی کامیاب کے لیے افضل خان چاہتا ہوئی چاہے چل ہوئی بے اللہ نہ بدلا سے چرامت سدھارا افضل خان اور جو سلے وہم دغنی کان بنیان دید آوازی بے خبر اکلا چپور دکری جی مغلوقات نشی نیکان بنیان دازل خان جی دشمنان لہم دا چرا مدد کرو داؤدیا دشمنی روپی جن افضل خان دے افضل خان جی روپی جن چپل جاتا آواز کی چرا مدد سے یو دے دیا دشمن ایو دے دا قرآن دشمن لا تسمعوا لهذا القرآن والغوا فيه ذلك جزاء أعداء الله النار في قرآن تغوظ نجي هذا الله دشمن أو أولياء الكرام رحمة الله الشهيد هذا ولياء دشمن هذا پیغمبر ذو سنة دشمن إن شعني أكول أبتر ذو سنة دشمن بخير ذو دخلاء دشمن عذاب أليم هذا أولياء دشمن الكافرين هذا پیغمبر دشمن الأبتر اور کافرا قرآن نندل اس نے کہ سو تو گیا تو گیا مدد سے ادھر ہو گیا دشمن نے اکلا سو کے گمراہ جا چانا چرا مدد کے بے دلنا نہ بل چالا آ چالا چر خبر کیا نشی بولے دل تر قیامات ادا نہیں کان بندیان دعواز نہیں دی بے خبر غافلون وہی سمائے محتاج تھے وہ بدبخت تا وہم انا دعا ام غافلون قرآن ہوئی جنا خبر دی دعا نیکان بنیان اکلا چپورے کیشی خرط نشبہ نیکان بنیان دلی دشمنان اوشبہ نیکان بنیان پبلین دی منکر ما کرب بیمانتا دیدی چیز مارا مدد کن اکلا چولی سیشی پدی بنکرینو باندے دوڑیا پو دشمنو عذاب دنگا دلائل دنگا ظاہر نوائی کافران ہفتہ چلا گیا دا جادو ظاہر ہے داوئی سے نقل اور کئی سے جادو تھی بتا دے بانو کرتے دارے آؤ گیا دشمن تب نشی افضل خان تھا وہ افضل خانہ تک گمراہ تک خبر دی کلا چون سی جی پری جم گیا تو نظر گن نوائی کافران ہفتہ دلائل توحید تھا چاہے تاپ راجا درگن وائی گئی جو کرے درو محمد علیہ السلام دعوت کے دام میں جوڑ رکھا نہ رہے کما جوڑ کر یہی نو عذاب برا کہ اللہ مالا رہا او اقدار نہیں مالا رہا دفعہ کو لگا عذاب اس سمانا کہ درو غم رب عذاب مستحکم تاسو درو گئی نہ تاسو عذاب مستحکی او کل عذاب نو سہے چھو پرائے عذاب رہا کئی نو دے مانا نشی در کورے نو تاظنو کہ پرائے عذاب در کئی نو تاظنو دے عذاب بلکی کلام کے ادماج دے اللہ خپوئے پاہشی باندے چی شروع کل پارے کے فاز افیدو ننو چل تو فیدون ننو دے افاز الرجل فی الحدیث آئے وقتی چی دے و کلام سننو دی دائیں گے تو فیدون فاز سے سوائے تاسو سے کوئی دا فیل جوڑ شامل ہے تاسو کم دے شر خبر کوئی اتاسو چی کم دے شر فیل کوئی نو اللہ کی پوزے صورت یونس کم دال فسر شو کافی دے پا اللہ در گوا پرنے زمان تاسو کی اللہ بخنگی دے مہربان اللہ کافی دے نو تاسو لے خلاف کوئی تاسو لے خلاف کوئی او آیا خبر رہ کئی کوئی دا کتاب دلانا کفر مکو پدر احال دا ہے کہ گواہی کر رہا یو گواہ دا بن اسرائیل نا پشاند دے فا آمانا اگا بن اسرائیل ان دا مسئلہ من لے رہا اتاسو دنے راست کوئی بعض خلق کوئی مراد دے دینا یو یہودی کے مکے تر آگر مغل دا کمت اس سے آگر دی کلام تانو نجوری گی تو دان لتاوی رکھے وہ شاہدہ شاہد ان مراد حضرت موسیٰ علیہ السلام موسیٰ علیہ السلام ان داسی بنی شہید تھا اب بیان کر دے یو بیان کی بنی شہید نہ پشانت دے بیان
شاہدہ بیان او منی دی دی اغل اتاس اوڑائی فخواد مانم دا مسئلہ مند شدہ اللہ توفیق نور کے دار مانتا اوائی کافران مومنانتا کچرے و دا ایمان قرآ نو بران دیشوی مومنان من بانی دیتا کدا دا خیر خبر ہے دا توحید نو نبیہ و امنا لیوا من قابلی اوائی کافران حق مومنانو کے کرو دا ایمان قرآ نو بران دیشوی مومنان من بانی دی مسئل لیتا اچلال نو مندل دی پدی قرآن نوائی دا درود سرگان تخوانے ابن کثیر دی دا آیت نزدی کی لو کانا خیر اندیل اندی کی واتفق اہل سنت والجماع ان کل قول و فعل لم یسر من صحابہ فہو بدعتن اتفاق کر لے اہل سنت والجماعت چہ ہر خبرہ او ہر کار چہ اگر صحابوں نے نقلی نہ بدعتے ساتھین ان کا پوچھ سکا سارا دائرہ منقول دا سارا دعا منقول دا سارا شو منقول دا سارا میلاد منقول دے جو اعلان ابن کثیر دکھی اکل آج جو اعلان مومین وائی دا درود پخوانے اب خواہ کتاب دا موسیٰ علیہ السلام پیشوا میں ربا نیوا ادا کتاب تصدیق میں راو لے گا جب عرب ہے چیو رہی ہے کسان چی ظلم اوکو ازیر دا موہین دینو لگا مخت نقل دا موسیٰ علیہ السلام تے تو شاید شاہدن میں اس نقل دا تورا دے پیش کم دا مسئلہ پخوانی انبیاء ویلی دا دا مسئلہ پخوانی کتابلو کیم گوا دا مسئلہ ماتا توحی موکرا تو دے مسئلہ دلیل اقلیم شتے اقلی دلال مخت بیان کر میں بے شاید شاہدن دلیل نقلی اگر کتاب موسیٰ دلیل نقلی من الکتب السابقہ یقینا کسان کے رب اللہ لے ادھر پدے مسئلے لا گن روغان سال گئے دلوم بڑے ہونی چلو نکی چیوار کا گنم موقع تھا گورما گمو کا شناس ماں گمو کے تھا گورم آگے گائے تھا گورم یا وار کا نہ کلارو کہ ایسو دن کے دے کون کنور نے کہیں زور سے تیار زخ پلا خبر نے پیرم زبے کم داد مستقیم کار دے نہ بھائی ار پدے نہ بھائی رمجنی دوری جنا تان ہمیشہ بھی جنت کے ابدر بول گیشی سبب دخل عمل حقوق دا اللہ ذکر شو نہ اس انسان کا تعجیب اور کئی حقوق دو انسان منا دا اللہ جو مانا حکم کرے انسان تھا پمور اپرادھ احسان کیا گئی تیرا مسئلہ بیان کا گردو لے دل مور دو تکلیف عقیقے تکلیف عمل دو افسال دو درش میں اشتے عطا کے چورسی دو مضبوطی عمر تھا اور اسے سلوکار تنوع انسان اللہ طاقت رہ کے شکر کم ساد نعمت چل دلو اکرم پتو ہی دپو اکرم چکر رے پما پمور پار دما عمل کم نے کہ پسند کیا گئے لڑا او اللہ مام شروع کر دے وہ جاننا علی المتقین اماما اسلام کے زما اولاد کے تو وہ گمتا تھا ان مسلمان ما بکر کے وعدہ کروا کہ رضا دنم کالا یا دو کالا دا کلام بدر ان شاء اللہ احقاف کے کون دے آیت مانا اول خرقی حکم کرے رما انسان تھا پمور اپراد انسان حمالت ہو پکیٹ گردو رہے گلا مور دو تکلیف اور اس عہدے پیدا کرے گئے تو تکلیف نیچے مور دو تکلیف برداشت کرے گئے انسان کا اور حمل دو دو افسال پکیٹا گردول ادپے پریکول دیش میں ایسی دی نو عام مانا ادا کی کہ پکیٹا گردول او پا دا پیپری کول دا دیش میں شری نو دو کالا دا رضا شو اشپز میں شتے کم دا حمل اللہ نو رضا دو ثابت شو امام بن فوج نا کلام کے چیو لفظ ذکر شی نو چیو دا ذکر شی نو یو مانے یہ کہ بیا ذکر شی نو بلا مانے تاثیر سولا ہے تحقیق نا نو دا حمل دو دا ذکر دے حملت امو
پگیڑ گردو لے مور دو و حملو ادھے حمل مراد گیڑ گردو لے و حملو ہو مانا لاس کے گردو پگیڑ گردو اور لاس کے لبوڑے دے و حملو و فسالو اپا لاس لبوڑ دو اگر پائے پر کولونا دنیم کالا جی پلاس کے لبائی زکا رنگیہ دا حمل مراد حمل پا خیرہ کی مراد شا نو دیرم ذل تیدا لفظ ذکر شا نو پا دیرم ذل دا حمل مراد لاس کی گردول سورة مریم کے ما آیات لستے ہو ہمیں دا بزر استشاد کے انشاءاللہ پیشکون مریم کے کلا عیسیٰ علیہ السلام پیدا شا او قوم ترالا نو مریم فاتت بی قومها آیت مشتم را مریم پدی بچی سر اخل قوم تا تحملوهو دا ایسا مانا کہتا بچے را استر تحملو سگیر اکیو بچے نو بی آتت بی سمانا شوا تا ایتا مدو سمانا کہ فاتت بی را مریم پدی بچی سر قوم تا تحملو لاس کی نیولو حمل نمراد لاس کی نیولو قالو یا مریمو لقجیت شئین فریعا تو اشتماع اکتے دا حمل دیم نمراد لاس کی نیولو نو اس معنی رایت داشوا حملتو پا گیڑا گردو لے مور پا تکریف ای خیر پا تکریف دا وقف دے کلام ختم شوئی و حمل زان دے کلام شروع کو علاس کی لبول از پای پر اکول دنیم کالا دی نو رضا دنیم کالا ثابت اشوا او دا حمل معنی من لاس ذکر دیم زل دا حمل بلکی دن آغا پہ احتیاط تی اس فگو میں ایسا کی جگر دا نور علماء وی کی دو کالا دے نو دا آگئی پنیز دے که دو کالا نا پس پای وردل نو رضا نا ثابت شید کالا که جنہ پای یو دا رو بل نو آگئی پنیز دے رضا ثابت نشوا نو مطلب دا ہے که دا آگئی نکاح کی گی نجائز دے ایمان مونی فوی چنل دا نوش پر میشتی کیون رضا ثابت کیجی نو کنکا جنو خور سر روشا او دا لعزیز اپنی دی چنکا دیو کم زد آغی دوکا لسی خوشکی شکر از ایمان مونی اپنی دی بنا نکا یقینی شا آد احتیاط شا ایک ارشا دنیم کالا پس رضا نو ثابت کیجی نو دی ایمان مونی فا اپنی دی بانده دنیم کالا پس رو را خور نجوری اما کی جوری گی اوز چیو جنای سر نکاو شا او اغای پای دونیم کالا نمک کلو دیدی دی دو کالا نپس نو اغا خور شا پنیز دیمام سے انو اغای خور ندا او نبی علیہ السلام دا اقبا عزیز کی چرا دی چه حضرت ماد وعدہ کرده ماد چاوی چرا دی خور دی انو حضرت وقت انو بیا بیا یعنی ولی بیا ساری طلاق پرده چه شکر آگئی نو امام ونی فوی شک سر راوالی قرآن دا مانم کی نو تا ہمیشہ دین دی گڑھ وڑ کرده بیمان غیر مقلصت ہوئی دین دی گڑھ وڑ کرده دانوی چی دی امام ابو ونی فا مذہب بنا بر احتیاط تے ادو جن امام ونی فا پا عباداتو کی کم حدیث چی شکی مصرف راشی نو غیلہ عمل نور گئی لکه ممنا ده عبادات پو یقین ده حدیث اشاره امام منیفا پی عمل نکی نیفا چلسی که لکه حدیث که استراب ده چه ده ابن عمر گوت اپریکرشو و براوا بلاغا قول ده ابن عمر ده فیل ده ابن عمر مرفون ده نو ده که فقه انفی که اشاره را نده دارنگه فقه انفی که دیر سیدو ندی که آغا پا حدیث زید ثابت تی نو آغای پا صلاة نو کلی دی په خلاف د نور علماء چاغې د نکړي او چې سیولي زو نور نه کوي هغه مقلد خو پدې دی نه هغه او که زار پټ خپل له ور دي نوم چا پر کوي هغه که شوتري نوم پچا کوي که زار پټ ور دي نوم پچا کوي هغه خدا تمیز او خط نشي وله نو د امام ابو حنیفه مذهب بنا بر احتیاط ته معنا او ځاښه پورته کړه په ګډه ګرځولې دلته مور ده په تکلیف اب لوی کړه په تکلیف او حملو اپلاس کله بول ده اپلو له پاینا غنیم کال دي چور سي د مضبوطي اغه مرتا اصلي تو کال تا نو نیک انسان دا وي
حقوق دا لام ادا کئی دیوالدین ادا مخلوقات اللہ طاقت را کے شکر کم استاد نعمت چکر جماعت تا پما باندھے اپم اور اپلار عملو تم نے پسند کے دے لڑا اسلام کے جما اولاد کی خواہ جما اولاد انسم کے چپ توحید بانی مضبوطی اغیم اللہ رکھے توبہ حکم تا تا ایم زو داغ خلقنا چی اللہ کے گردنی خیرے اللہ ما دلی تابع کے داغ دیا کسان چی قبلو منگ دینا خواہ چی کریو اتیر بچو دبدو دینا نتجاوز تیر بشم معاف اکم دی بدائی با معاف کم ای با وقوم فی اصحاب الجنہ ادائی با پا جنتیانو کی وعدہ رشتی آگا دا چی دیسر وعدہ شوی دا ہوا سرے چوائی مورا پرارتا توف دی تاستا یروی ما چی زبا بیجن دے کشم کابلیان فلار بھی کے موحیدینو ادائی بیمان پرچمیو خلقی شم آگئی علماء حق پرستو ادائی بی دین شم آج چوائی مورا پرارتا اوف دی یروی ما چوبا کشم اتیر شوی دے دیر پیڑای مانا پخوا آ پخوا پیڑای کم بھی جون دائی شوی او دای فریاد کی اللہ تا چخلاص کرے دا سکا پل دیرا کرے پر کمی خلقی زمون خاندان تباہ کر پسری نو باب ادا من شخص خانداری نبو و تشلوم شد روک شے ایمان را را وعدد اللہ رشتی آرہ نوائی دے ندی دا مگر کسی دا پخوانو دا فازق کسی میں سے خدای وی کم دائی دے جائلہ ستا عقل کم دائی دے دے پر کی غوری کم دائی دی تا تا محصول سیزو نپتا نیشتے تا تا دارستاری ستا عقل کم دائی دے ستا دا سوچ و فکر کم دائی دے زان ننے خبر او دخواہ پا ذات کی خبری کیا جی کم دائی دے تر زان ننے خبر نو تا دخواہ پا ذات نس خبری امام و نفوی مناظرہ داریان و سرہ ٹیم مقرر نرست را گئی ذکر آدمانہ کے مناطقرہ دنشو بغداد تا دا داریت خبر بے کولا چی دار رس چلی نو مناظرین اسو من تا دو وقت نرست را گئی چی کینا نو آگئی پی اعتراض ہوتا چی تو دو وقت نرست را لی خلاف دیو کرو آگئی یوم نے ناشنا میں اکوت نظور تو دے دن سشیر ناشنا دریا پگار راتم کشتہ پور رکھا شو پلا روانشو نو پول اتے خلو کوشو نو خلو پکی کینا نو بیا کشتہ پلا روانشو نو دایا نو خند بیداو پاگل دے پلا زی رازی نو امام بنکاو خندر وی عالم سنگا پلا پیدا شو چتا سوائی دار دے کنا خدای نیشتے نو یو کشتہ خطا سنو منی چی پور روڑی لڑا اگا طول عالم منی اگا عربی تاوی تو خدای سب پس پیجنی ان البیرتا تدلو علی البیر واقسام واسار الاقدام علی المسیر وکیف عادل اشیاء لا تدلو علی اللطیف الغبیر موی چی پچ اوینو پلاری که نموی اختیر شویده او چی دا پو قدمون اوینو نموی سغیتیر شویده نو دا دور مخلوقات پلوی ذات دلالت نکی کہ اللہ اشتے داری غدور بے وقوف دے داغد بے وقوف دے بسوائے ظالم دے وہی قیمت نہیں سے یعنی قتل زنا چسکے تصریح صاحب نشتے داریت پرچار اور تقریر دے ظلم دے تو دنیا کے ظلم خرول چیزا دخلینا معارف کا سنچے غیر مقلدین دخلینا معارف کرے امامان اسو قدر منزلت نہیں سے وائے وائے بسے رسی وائے لنبے منزل دا داہریت دا امو بیزتی دا غیر مقابل دویم منزل بیعرفت دے دا صحابہ بیزتی دا دویم منزل بیع انکار دا دین نرے سلون داہریت دے دا جمعاتو ندی پدی جمعات کی روان شوئے دن بیعرفت داہریت دا آخر منزل اندائی بیع لاوباری شی اخلا وادر کی ہوما ادے فریاد کئی اللہ کا رخی ایمان دارا وعدد اللہ رشتہ دا نوائی دے ندے دا بیان تاسو مگر کسی درم بنو دا غتاسو کسی جو رکری دی
داجیا کسان ثابت شو پدی دما حکم انہم کانو خاسرین قول مانا دا انہم زما حکم سجدہ کی مویلی دا مانا تلیوا زما حکم پدی لکھ رکھ دے یقیناً لیدی تاوانیان او یک خلون فی امامن قد خلق من قبل من الجن والانس دن نبشی دیپا بدمانشانو کے کہ پخوا تیرشوی دی پیجانو بندیانو نا ددی دلا دارامیانو سرشوا ددی دلا معذبینو سرشوا از پارا ده هریو شریف عوضونو دی آگا که کئی درجه عوض لکل انسانن لکل قومن هر سو چس کئی اپورا بولگی اللہ دیتا زداد عملونو دی بودن دی بزیتیو نشی آیات کا عرد چپی پکیشی کافران پدودا سو کوئی امزد استفائی میں حضور دا اعزت تم طیباتو کم یور تاسو خلی خوش آلین سورت توبہ کی ماد آیت راو کرو امانہ میں کرو چکل عدل تکی امزد استفائی مقدر شی امانہ بیدر شی اعزت تم یور تاسو خل خوش آلین تاسو آقا خوش آلین چوی نو تاسو خلی خوش آلین وَمِنْهُمْ مَنْ يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا حَسَنَةً وَمَا لَهُ فِي الْآخِرَةِ مِنْ خَلَاقٍ بعض اخبر خوشحالی ہوئی تو ای بات دلتا کہ اگر خوشحالی خراس کار معاش دا او حمزر از حد تم توبیس دے سرزنش دے یا اعال سب تم تا سرول اخبر خوشحالی اگر تم تو ای بات سن یور تاسو پر خوشاله لړی په خوشاله خلو تاسو پر خوشاله دنیا کې غستی یا یور تاسو پر خوشاله دنیا کې افایده هم پاره غستی وا ننن سزا درکول شي تاسو آزاد ذلت نبی علیہ السلام لړه په دې حال وا حضرت عمر راي نه حضرت پاسه نو پوزي دې پټو پشا شاکه سر کړو فَإِغْرَوْ رَقَدَ عَيْنَاهُ ده حضرت عمر سرگی ده اوخ بڑھا کشوئے انہوں نبی علیہ السلام مرتے و عمر علی ده بجوا شوئے وَيْهَا اولائِ كِسْرَا وَقَيْسَر كِسْرَا وَقَيْسَر کفار تو گورا بخملو کی پراتی دی ام ان تالے تلائیون در اغسطے طاقتم نشتے حضرت عمر اولائِ تعجلت لهم طیباتهم لاغی خوشحالائِ اللہ زردر ورکن اعظمون خوشحالہ ہے اللہ آخر تفیر کریئی مغنم راکو لیشی خدا دا خدا احسان دے جا گئی لحظر رکیئی دا اصحب تم قیبات کم یو روز خوشحالہ اقبلے پجن دنیا کے فائدہ ہم کیوں آستا نن ندے سزار کو لیشی تاستا عذاب دا ذلت تصرف دا ہے جا اوختی ای دنیا کے دا قرآن تستک بیرون فی الارض تاسو دنیا کے دا قرآن نا اوختی ہوئی بغیر الاق بیر آق اور اختیاسم بحقی دیتا تفسیر موزی حوائی تمکین ورطوائی پسبب دائی چتا سماتون کی وید حکم دخرائی ترقیب مسئلے تا دلہ بیان شو اس اصل مسئلہ دیوائی پسنگ کے نجات تے جواب یاد کار اگر قوم دا آدیانو یو دا آدیانو نا یو دا آدیانو دا قوم نا چی حود علیہ السلام یرول پر قوم بلا قاب پشکلو جو وطن کے آمن شروع رہے اتیرتی ترچیو انبیاء مخی ارستو پدے مسئلے دیوی ارول کے بید اللہ نے بالمرا مدد کوئی اٹول انبیاء پدی ترچیو کہ عبادت میں کوئی بید اللہ نا یریگم پتاسو باندے آراد در دلوئے یونس کے غود کے اندار اطلب کہ بغیر دا اللہ نے بالمرا مدد کوئی پتاسو بالمرا مدد کر نقائب آزاد در کی خدای با صدا در کی هر پیغمبر پر قوم یرو لده قالون وی قوم فاغل امونتا چوار امون لده دخل و درگاونو نا آزمون حاجت روا تا مطلب نور صدی خواهی دا پیران پیده دید پارا کرده چه مونگی ناره ازای پیده چوار امون لده دخل و آلیاونا نراو لمونتا آزاد چیر امون پاره که درشتونو نا نوی پیغمبر با وقت دا عذاب اللہ زغل ہے سورت یونس کی ما انما الغیب مانا کروا تانتا پوست کئی دے موجزے قل انما الغیب للہ انبیام وی انما العلم عند اللہ دا یو مانا دا
داغه دغه یو معنا ده وخت مو ته پته نشته حضرت وزه ما ته وخت پته نشته او رسول تاسو ته هغه چې پیلګلې شم لیکنم تاسو کوم نه پوا نو کله چې دې دی دی عذاب لرا ارزان وریاز عذاب را روان شو په شکل وریاز اما کې راوند کې ودې الګاډو لرا چې اوس بلګاری ځړک کراشي وریاز به باران کی او با اوس بعد لې الګاری ډک کراشي مستقبل او دیته مخامخ براشي ډک ډک دې کندې بدای بوشی نوې دې دا وریاز رالا وګوري په مونږ الله وینا بلکې دا عذاب دې چې تلوارم کو پدې ا دې کې بعد دې چې دې کې عذاب درنا کریش دیو طرف نه ریا کی هغه د څلور طرف نه اری دیو طرف نه دا نه چلی منا عذاب دې بعد تیز راړي دا عذاب تاسو ورا بعد هغه سه عذاب راړي بعد دې پدې کې عذاب درنا هلاک کی ارشه حکم درب نشو دی چنری دیشم مگر دائنه دی دی را خلاس اکڑا غرغڑی سنن اولا تا کجوری چه زرعی اتر میتر میلار چی رمین نو دانگی را خلاس کر ادا چه دلکل مزرقنا هم کل ممزرق زرع زرع اکڑا ریچی ریچی اکڑا تش اغزائی نرنگ پاتی شو دانگی من جداورتو مجمینو تا اتاقی دامیون که دیلا پاغذائنو که چه منتاصل در کرنه دی پاگی که مکنناهم قدرت میں اور کڑو تمکین میں اور کڑو اغیر میں دیر خمل کر کڑو دولت میں اور کڑو جسمون میں اور کڑو فیما پاغذائنو که ان مانا ما مکنناکم فیه تاصل میرا کشالین در کری اغیر سرز دیر قوت از دولت بچ نشو قوت دولت کار نشو گولے کا سرز اسم خلق کام دے ویوارو که چه ٹول جمع شو ٹول کار نشو گولے دا لگ لگ کئی نو کار بوشی نو دیوئی نو لگ دیر کئی نو موئی لگ دیر کار نشی کولے دا سی دو قدر ادر کئی تاخیر کئی ازائی میں ہون کرو دیتا پاگ کئی چما تاصل ازائی میں ادر کر پاگئی کئی اغیر میں چکم اگر ظلمی ہو دی لرا وگونا اوستر گئی ازلونا سرزی نچے پوکر میو نو خایدہ من رسول دیتا وگونا دی وائل رد دا اللہ کتاب انا سرو دائی چلی دلیو کتاب انا گنو دائی چکوی دلیو کتاب ایسا دیو رسولا نور از رفع داورتا انا خواگر دارنگی داغا غد کافر داغا غد بروس دخان سترگیشتے نچر دوگوی سرگی نیشتے وگو دوگوی نیشتے زر دوگوی نیشتے چو آخور تواجه اوینی نظر کرایشی جی خورم نو غوخه ور پرتانه دي دي ولیکن فهم د قران نشه لسانن فتان سن ون سن جنانه ولم يقل الا سوره اللحم والدم د انسان کو زړه او جبد چې په زړه کوشي په جبد الله کی دا وایي ولم يقل الا سوره اللحم والدم نو غوخه د پادي شنو غوي سره مشته دا غوخه سره مشته نو انسانا تا فائدہ وانا رسا معلوم ادا شوا چه او سڑے پا قرآن نپوئی گی ناغد آجان غندی دے اگر پل فام ناکار نلے غستے فائدہ وانا رسولا دیتا نستر گو دی انا نظر غگنو دی انستر گو انظر اس زکا چنکار کرو پایتون دا اللہ انا دل شپ دی آج دیتو گی کولے اتاقیق حالا کردی مانا چاہ چاہ پیر اتاز اللہ در کلونا دا چاہ چاہ پیر ملکو گو رئی تبا شوئے اچھلو منگ آیا چونا خامقا چرے واپس شی دلائل خیم چرا اقبل عقیدہ در شرک پیرے فلولا ما سبقا بانتفے نولے امدازنو کو دا جانو آکسانو چنیولی ہو دی فلولا یعنی اولے امدازنو کو اغنی کانو بندیانو چیزی رامد کو بیدال لانا فلاو لانا سرهم اللذین اتخذو من دون اللہ او اتخذو قربانان سرده مفول جن بے دے اتخذو واتخذو نیولیو بیدال لانا انیولیو دا پارد لشیکت حاجت روا تقربو بیمیل اللہ دے دا پارد نیولیو چیزی سنگ کے مون اللہ سے نزدیو
ما نیولی لمنستالا نیولی دا پارد نزدیکت اللہ تا نیولی دا پارد نزدیکت حاجت روا آلیہتن دا نیولی تقربو بهمل اللہ اویلی دی ها اولائی شفعاونا انداللہ او قربانن حال دی مفول ثانی نیسی کیو اس مانا صحیح شوا اولی اندازنو کرد دی آغا مددگارانو چنیلیو پدا سے حال کے اچھے دی نی دی تو ان کی دی منگ اللہ تا دی منگ اللہ تا نی دی کئی بعد خلق مفول ثانی لے تخذیوئے دی آیاتا نے بدل ویرے لیکن دا مانا فاسد ہے اوالی اتند بدل کی مانا بھائی فساد چی بیاو بیانا دا شو نیولیو بیدلنان آلیہ دا پاس دیکت یعنی آلیہ دا مانا خودن سی نیولیو بیدلنان قربانن دنی دیکت یعنی آلیہ دا ہون دیکی نا قربانن حال دے مانا دارا فلولا نصرهم اللذین اتخذو من دون اللہ آلیہ تن قربانن اولی انداز نکد دی آئے خلقو چدئی نیولیو حاجت روا پداس حال کے چدئی منگنی دے کئی حالا کونہم متقربین الاللہ اولی دئی دے عادیانو امدادنکا آئے خلقو چنیولیو دئی اغیل را حاجت روا دنی دے کالی دپارا تقربن پداس حال کے چی منگنی دے کئی با اللہ تا یا لتقرب مفول لو منگ دا پارا دا نیزے کت کہ منگ دا دای لمن اونی سو نمو خدا تا نیزی شو دا خدا مقربین شو پدا چه حال کے چه متقربینو پدای سر اللہ تا اونی و دای بید اللہ نا آلہا پدا چه حال کے چه متقربینو زان نیزے کو پسبب دای اللہ تا قربانن حال کونہم متقربین بیم الاللہ نیوریو بیدالنانا آلیہا پدا سے حال کے چہ دانی دیکھو پدائی سر اللہ تا چہ دائی منگیوری دید پاری چہ مخلصنی دیشو دانا چہ دائی آلیہ دی اتخذوہم آلیہتن حال کون متقربین بہم الاللہ نیوریو دون اللہ لرا غیر اللہ لرا حاجت روا پدا سے حال کے چہ منگانی دیکھے دن کیو پسبب دائی چہ دائی منگانیو مانی من رمن سارا منگا نیزے کی دن کیو اللہ تا اللہ تا نیزے شو او مفعول ثانی نسائی کی گی یا بدل او اصل معنی دوا فلولا نصرهم الذین اتخذوا من دون اللہ آلہتا قربانا قولی امدادنو کد آدیانو آو کسانو چنیولیو آدیانو اغیل حجت روا پدا سے حال کے کہ منگا نیزے کی دن کیو پدائی سر اللہ تا فدای سبب سرا منگا اللہ تا بل ذلوانون بلکی روشو دزید امداد بلکی روشو دزید نزدیوالی دای خوی دای با منگ نزدی کئی اللہ تا آقای دزید تقارب نروشو منگ نشو نزدی کولی دای خلیرانو منگا نیو پکی بل ذلوانون بلکی روشو دزینا روشو دزینا یعنی دزید نزدی کتنا پیسے تیوارستی ویزو علی حاکم سخا مخامخ کم سا خبر اپیو منم پیسے را کم کچرائی کیو لارو مائی اولی ویزو لکی او سرے و مائی پیسے آو دیا غروک شو زی بونت لم مائی بل زلو آنهم دو تقرب آلیا روک شو مائی دادا رو دیو کی گی مائی آغا تا نیولی شکرانی دیوڑی ما نیولی لمنستالا را رسی گلو ازوانا ما نیولی لمنستالا ستال لاغ لمن تنسی روک بشی درنا آگا تا پتا نیشتے آگا زبا کسیم بے مزد خبر انتے تا نیولے ما زبا کسیم آرے زمان دے ملک پخوا دا تماکو کاروبار با اندوانو کو زمان کلی اندوانو دیر چالاک نو آگای تماکو آغستے او کالے نو داری پورنا دا گمرو یا اندوی آو سیدار گمری چا خرسیم اگر لئے اوقات پتکے والے اگا پس پویدنا ام دیکھلی کہ بے خلق تا دیر لوئی سیٹر آگا لئے دیر لوئی دولہ تیرا ہو رہے تماکو اخلی نو درائل بلار نو چھ سودا بھائیو کا شر روپے من فیصلہ باوشوا نو ویوڑے کا سیٹ نے تپوس کوکو نو آگا تا بھائی وی روپے من آکھنے تو کی آخ دیو
میرا پریشا پہ ارے میں کی سمجھ رہے میرے کی پتا ہے ارے دو سب کو گا میں رہی بلڑ ویرا نہیں کہ سیٹ خوشحال ہے میرے آگے بھائی دو سب کو گا میں دو روپئے بے کمی کے میں کی سمجھ رہے آگے بھائی میرے کی پتا ہے تا ذرا مدد کرے میں کہ ماں بنی جی کے میں نے کی پتا ہے میں تو سب پتا رہا ابھی پور سیٹ کے نیو لے دادا پلانے بنی دے کئی ارے تو سب پتا تھا خام کا پزور دان لے درگاہ نیو لے رہا میں نے کی پتا اگر تو ایسا پتا تھا کہ تو ماں نیو لے منستا رہا اگر تو سب پتا بل دل دو روپ شد رہی نا ارے تو سب پتا تھا بل رلوان اداس دے درو زال کا دانی ول دپار دینی دے کا دادی سے درو جوڑ کریو زانے سے کسی جوڑی کری دی دائی سے درو زانے جوڑ کری اگئی زان سے درو جوڑ کریو بل رلوان رکشو دینا وغال کا افکوم ادار دے درو مشرکان ٹول درو بیمانی جوڑ کری دی چلے والی نیوری کے ماؤنی سے چلے والی نیوری کے دم کا مدد کے گم چلے والی نیوری کے دم مدار خدا تول اشرک الافق ذالک شرک الافق دا سادا شرک دروغ دی پخدا ہے سخت دروغ دی اما کانو یفترون ذالک افقوم آچ دے جوڑون دا دروغ آو سیجی جوڑ کریو جوڑ کریو ارچا جوڑ کری دا ٹکوری آبا والے دار سرگ بابا رے دار تبھی رے دار دے رے وہ ٹکوریا مزال ٹکر گئی دا جان کسی جڑ کی دی ہر مل کے گلا پر ساز نے پیچوری دی زال کیف کو ہوں دار پاسوری کا زال کیف کو ہوں ہر زیارت ہو زال کیف کو ہوں دار درگاہ دار درو کو درگاہ دار ادا ندی خبر ضلع قرآن قرآن وئی حاضر وسن حاضر درگاہ عشق ادا عشق بزروان درگاہ تھا سورت ختم شو نو تذیب القرآن ہوتی چونکہ دام سر قرآن بیا نہیں نو قرآن تذیب ہوتی یاد کا چراوال انتا تھا یہ ڈل رکھے آنونا چکو کی کے خود قرآن تھا اگر نصیبین دے شام چکل شیطانان برا بند شو نو مشر شیطان ہوتا ہے تو دنیا کی اگر نئے کار شو ہے نو دے شام دے اسیدون کی جنات اگئی تے تہانا حوالہ کا دے حرمین کی اور توائی مکمہ زمان مدینہ منورا تاس بدے علاقے کی جو سیو ہوتی انور ہوتا ہے نور علاقے تہیامی والا رہی نبی علیہ السلام قرآن رستا اور دے تائف نو واپس شو نقلہ و مقام دا اب دے قرآن رستا نو قرآن کی دا مسئلہ اذو الیکا انہو سماع الیکا نفر من الجن تا تا وحی تو یو تولی دی پریان وقوا نو آو کلائی چی قرآن وارد قالو آمنا بے ولن نشکا بربنا آدا منگا خدا مسئلہ منلا وکانا یکول صفیونا علاللہ وزمگا بمشن کو بیمانا دروغوی پا خدا دروغ تا لیو چی دا ذمہ دار دی منگ یو ناشنا مسئلہ آرے دا چی پا طول دنیا کیا گا نشتے دے ہر چا زان لا درگاہ مقرر کرے دا اندوانو کرشن مہاراج او جاپان بودمت روم او دے ملکونو حضرت عیسیٰ و زیر علیہ السلام ہر چا زان او دے وائی چی دا طول غلطی دی سامینا قرآن نجبان منگ کو ناشنا کی تا باورد بے دل دکی ترغیب قرآن مضمون ذکر کرے گا یا کا چراول انتا تھا یو ڈل دے پہنے آنا چی غوئی کے خود قرآن تھا نوال کرا چی حضرت بھی قرآن تھا نوی دے چپ اسمیوی دے دی کئی شنو کئی گورے آزما پہنے دتا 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 آج پہنے آنا لاندے دکا خلیخ بندی گی نکا نا بات کا گرا گلی دی نو کہتا نو دی نو برے اکی دانوی چی وا قرآن شروع دے پا قرآن رکھے نہیں ندی بے توی مکی شاہ رسو شاہ کینا آگا دے دا دے انزی تو نوار کلا چی بیان کے شو قرآن نوارے پر قوم تیر ان کی مسئلہ امن اللہ اوادہ اکرا چنبا قوم یرو دی شیر ادھائی
سو کوئی یار صاحب تا تے دیر بدر دے کولے زان خبرو کم دورا پذیر کے مزاق کتلی تا تے ویلے ابلو یار ننے دے دس پکرم ابلو یار ما تے اپنے دیر بدر دے اوکے و دلت سلا بچے تے دان مزاق گنے کتا منافقت نہ کولے تا شرک نہ شو کولے تعریف نہ کولے مزاق بیٹھے وہ فن طبق علیہ ما خبرو کرو پدے چلتان کا سے پڑکڑے دو تنو خبری کولی پیدا سو سے سے کوئی پیدا ما خبری کئی وی جولا پیجن پسر تاری جولا در سرن را سرن لہ دا ما تا جولا گان ناز کی اخلا دا خبرو کم نو جولا وی یارن نی خود دیر سپکرم تا سل جولا توب کو اگلو اینانی دو دیر سپکرم تا سل سے پٹو پسر پڑکڑے زکر نصداب چکانا تا منافقت نئے کرے جماعت تے نئے کم دورے کرے تاخیر تا یو ٹھیک دے یو زیما میدان تے سن پتا بیمانی کرے وا سیدی پٹ کرے نتے مصداق ہو گزے دے داریں گے تا مداہنت کرے نتے مصداق شو ما ہو دانے کے تے پتا زین کے فلم مصداق کے طرف لا استاد تے یہ جی ٹوڑا دورے کے تا تا بدر دے یہ زمانے میں رسے نا ظالم ما تے بدر دے چلے شیر کا بیداد رضی کون امام مصداق گانے داگے خارا اوزا ابا کسی دی تے سری چگلی رہا وی سای پلانی تا تا تندر کول صدیق ورطا سنگے کول وی دا سی وی وی آگے چے کول نماو رہ دا وی نا اوی تا چے اکر ما آور دیو وی تندر خطا اکر رہا نگا دیر زیاد پل آمات شا دا سی دام دی دلار شاگیداران ورتا ہوئی جیسے تا تے داوی ان دیو او کنا زے مصداق ما دانوئی تی زے مصداق نے مغزنون ہا بچے پلا بڑے انا وی وګور بدر اندر تے بے سارے پسارا پوش پگم عمر است چا دیو لی ویلا کو بھی زمانے برسو نے دے کتا دے ٹول ما تا وئی تے ان زان مصداق گان منظر دے تا وئی ہر کلا کی پورے کے شبیان نو اوت کل کون تے ان کی نوے اے قوما واحد من کتاب چلا دے گلے شہر پس موسیٰ علیہ السلام زکا یہود کو مذہبو یا چونکہ تورات دے نو اقوامی کتاب و پدے مسارا دا حق اللہ علیہ سمی او قوم مگا جی بکی دا دائیں گے تب ہم دا پیرین نا حکم نی وطن تا چلا شی نو بابا تب ہے او بابا عجیب کتاب میں آورے دا سی کتاب میں آورے چا بہترین کتاب میں آورے ادا سی کتاب یهدی الالحق بیان کئی حق تا ابیان کئی پتر عبداللہ رنے گئے بابا عجیب کتاب میں آورے توحید مسئلہ میں آورے دا لا الہ الا اللہ مانا میں ذکرہ ادھا مشکین اگر شبات اگر طول میں آورے دا اوہ دا خود مشکان شبی رکانا چکل دا ہوئی وقالو قلوبنا فی اکنتین مسئلہ میں آورے دا فضل اللہ مخلصین اللہ الدین وقال ربكم ادعوني استجب لكم ادا مسئلہ حق ورسول اللہ جو فرعون دلبار کی رب زان ویلے وا وقال رجل مؤمن من آل فرعون موسیٰ ویلے وا حق ورسول اللہ او غور تیلو دخوای عذاب براشی مسئلہ دعوا فضل اللہ مخلصین اللہ الدین مسئلہ دعوا وقال ربكم ادعوني استجب لكم مسئلہ و کتاب کیوا عزیز العلیم والے گلے رہے غافر الرحم قابل توب جگڑ بدی مسئلے کی نکئی مگر ان کفار آتبا بشی پشاند عذاب ہو اچھا سے دا کتاب و مانا فرشتے عرش والا دعا کئی اغلا پلار لائے صدر اولاد لا وہ ہوئے جی بکی کتاب دے وے دا سی کتاب میں آئے بابا تا تم فرشتو دعا گانے کولے زدے لے گرے ہم فرشتے تا تم کولے زدے لے گرے ہم عجیب کتاب میں آئے مسئلہ پہ دعوی فضل اللہ مخلصین اللہ الدین مسئلہ دعوی یا اللہ را مدد کئی کاسار حجت رو آگا دے بیا پہ دے مسئلے میں شبات واو رہے گا لکہ اسنی خلق چکئی بعض خلق شبہ کئی وقالو قلوبنا فی اکنتن وائد نظم پردہ کیری غلاف کیری منگا پن پوئیگو بابا دعونو آئے گوڑے کافر بشی وائی بچے وی خیر ہے چیز پہ پوشم اسنت کفارو کو نتا دعو آئے چی بچی زبا اس بودھائیم سبا پوشم نو آیا داو آیا چی بچی دیرہ خدا سو کونے چی زی پوئے کرم زو سو غوئے اپنے ایمہ
بابا جان رہے نہیں کہ گورے لیکن نہ تب رہے نہ تب بند آئے وکالو قروب نافی اکن داغوان ویلو وفی آزان نا وقرون اصنت دان کن کے دفائدہ خبر کو خواہ رہے زمین میں شمان دی رضا کن لے میں کن لے رضا کٹن لے یہ کن یہ کٹنی کن آئے تو ہوئی چی پوگن ناوری کٹن آئے تو ہوئی چی پدر نمانی ویسنگا میں رو دی میں مارا شی بچو سی ہے میرے چی درکم کیا کم کن نغمت کر آگی میں گا کٹن لے کنا چین میں بابا دلے چی کن کٹن سے وفی آزاننا وقرون دار شیطان شبیری بابا کیا سنا دعوی کہ کونی مکوٹن کون کوٹن مکی گا نو پو آئے کہ در تطریر ہوئی در روڑای بہو کوئی نو آئے آو آوائی اچھے طرح در تطریر ہوئی اچھے بابا دا خبال سنگو نا آورم بچے آئی کوٹنا کون کوٹن نشے وفی آزاننا وقرون ومن بینا وبینک حجاب دعو نو آئے بچیا سب خبر نہ پوئے گام وائے آو بچیا دیو کو بندیا نو دیو نکاح اولاد داو نو آئے انما انا بشر مثلکم جواب ما تم مسئلہ شیرا انما الہکم الہ واحد ابیا پدی تخویف و بشارات بیا دوی میں شبہ وا یرا خوب کی میں بابا راغلو او خدای شته شنا خوبای غستی وا ام سایره تن یک اکرا خو خواه اخلاص کرم زماری تو بای بابا داو نوائی و قیدنا لهم قرآن قرآن کیوری دی شیطان میں مسلط کرے شیطان دا خبر خیستا کئی بابا قرآن واؤ را اصنی چه قرآن ناوری چه قرآن لستیشی نخواه گورتا که دا اصنی چه خواهش غیر مقلد چه نظبا مرمینا خواه بچی قرآن وغیرہ قرآن اللہ رحم کی وقالو لا تسمو لہذا القرآن اغیبا مماوری قرآن ادھے بار خو بار دے موسی بیم نہ ہوئی اللہ وارم بی وردر ادھے فتح رکھی اٹھا اللہ وی بار مشکانے نہ ہوئی دے وی دے بھائی موسی منا ہوئی دیم دیم شوا آجمی و عربی پیغمبر عجمی اور عربی کتاب دیا جمی کمنگ دا سے کرے ہوئے نو بیا بھائی چیزان نے جوڑ کرے دے قرآن در تمام رشتر بیان در تنوام مجم جمع چیزا پختو کتاب وام دا اللہ کتاب در تمام یو ذلو نانگا بابا یو ذلو مراغلو کپ یو ذل دا ٹولی مسئلے بیان کم نو توہ ماتا دی کنزورا پر سیرکا نن در تصیح دلا علی اللہ مانا کون سباب دا محمد رسول اللہ کن کھیری وگو تا کہہ رہا بیا پنزم اعتراض دا خبر تا بچے نے وے کہ پخوا چانے لکھے چپکا وے کذالی کبھی وحی الیک ویلاللذین من قبلک اللہ والعزیز الحکیم ہمیشہ داویلی دی ہر پیغمبر تا بچے با خلق یوئی را رسی گی لو ایزوانا خلق وی کتابوں کشتے جواب وما طلبتم فی من شین فحکمو الاللہ رضا بابا کتاب بگور قرآن کے اللہ وی یو اللہ را مدد کی اوی ملیان وی نا انبیاء وی شرع لکم من الدین ما صحابین وان دا نا ولرے اواتم نا بچیا من دانوائیو دخلائی نے ضروری سوال بگرلو کی ولا املک اللذین من دون شفا واقدار ندی بغیر دا اللہ نا دخلائی سولو خلائی ورطن دیلی باقی اسے تعاون خبو کی یوم لا یغنی مولا عن مولا شیئاً نہما ناوی بابا انہو سمیع العلیم لسم بچی دا ٹو خلق مشران لکھائے وقی دا ملا سے صحابیت سے بخون سے ٹو دقا من چی سکول ناغی را تیلو جواب سم جعلنا کا علا شریعت من رمد فتبیہا من تا اللہ دین راو لے گا اللہ وی دین تابی شان لخلقو خلق دین تابیی نمگئی منو او چه خلق تابیی نی نمگئی نمن او بیا یو لسن دیکھیں بیا
زمون دین آره چه اللہ بیان کرے او یو رسم فلولا نصرهم الذین اتخذهم من دون اللہ قربانان آلیا اول امداد انکو قادیانو آخر کو چنولیو دی مددگاران فدا سے حال کے چمون لپیش کو ان کی دی انو بنی دیکھئی بل دلوانو اکسود لینا دار دی دروغو دا دروغ ترلیو ادا دروغ بیوی حوامی می سبا پر رد شبات شرکی ہوگی اپا اس بات توحید کی یار اوسم در کے سخیفہ پاتشوا اوسم سا پاتشو وی ویند دا سی ذرا ذرے صاف کر شبات لرکر لا غبار فیہا ایس غبار پین خود چی پدے سمنی چی ناغا دا خواہ پاوالا او دے مسئلے تاری دیوئی نوار کلا چی حضر چی پیرے آنوئے چپوئے نوار کلا چی بیانو کریشی دیتا نو گردے دا قوم تیر ان کی دے با قوم ترائشنی دے با سوغاتو خلی ننوالا روڑای شوئے دا دکاروا جو وردان دانوئے چی نبائی ما تا اللہ ویلی چی اگرسے نو یارے بے چی گرداتار چی کے داد شرک بے چی قوم تا اگرسے دے نو تبائی چی شرک بنا کوئی خلاف دا سنت بنا کوئی رنبائی خبران ما سرواداو کئی چی خلاف دا قرآن سنت بنا کوئی واللہ الہ قوم منذرین زمو لا نیم را گلے زمان زرے ما زیر اون کے ما تاسو پا کم معاشیو کی چاہتا شوید دا شرک و بدعات نزو اللہ را لے گلے چیزا تاسو ارون زو خوشحالے لنیم را گلے دادار دا خوشحالے نی رہے دادار دا خفکان و دا بچے دو رہے تاسو داوام چیزان بچے دا او گناہ انونا چه اللہ پاگی گرفتاری کئی دا دار دا فإنها دار مضررت و بلائن لا دار مصررت و حسنائن دا دار دا تکلیف اد مصیبت تی دا دار دا خوشحالی نرے چیز خوشحالی حکم زمن در آغلم منکر دیر کارنو دی دا شرک دی دا بیدات دی دا رسم دی دا فسق دی نزمن در آغلم قالونو دی جناتو آئے قومت منگا وارن من کتاب چرا لگلشو پست موسیٰ علیہ السلام بابا تلو ما یہ کتاب میں اولی دو کہ اللہ دنو پیغمبر لور کرو پست موسیٰ علیہ السلام موسیٰ علیہ السلام تورات ور کرو تبا خبر شوئے وہ دنو پیغمبر لے کتاب ور کرو رشتے میں کہ ان کے داغے مسئلو جمکی دنو ابیان کو حق تھا اللہ ماں کی کتاب آوری رہا اپا طرف دلائی غیر بابا اگر طول عمر کے منبا موسکے ہوئے اہدنا صراط المستقیم نو آگا خون کتاب اللہ ہو کنا لاغ نیغا پرتوت تاک کے خون منبا تکاگت لو نو آگا صراط مستقیم دا اللہ کتاب ہو منگا لڑو امنگا صراط مستقیم واوری سامہ لاغ میں ذکر بابا گو کیرا اے قوم از منگا امنی دبلن کی دا اللہ دائی یوی ہمیشہ مدعینی دے رہے دا ای اللہ کلام دے جنات رے یا کلام دا اللہ رے اے قوم از منگا ہمانی دا دعوت ان کی پترف دا اللہ دانا جتا گن پیدا کرنا لبازے نا یو آئے زبیان قوم سوئی کے ماں سرائی نمشرت تارشدہ قبل نئے راشی محمد جتا مشرت سائی خطب دا ای اللہ تبا دا قرآن تا سنت تا خلق رابلے دانا چی تبا بل ستاغرا بلی دائی اللہ دانا چی دائی الوٹ دائی الدنیا دائی الچاندہ دائی اللہ دیو جن پیغمبر دائی دے او ملک چیو سڑے کار کئی نگا بودان تا دائی ہوئی امیر بنو ہوئی دائی بودان تا ہوئی ذر دے مسئلے دعوت پیش کون ایمان را رئی پا اللہ باندے دائی دلیم و آمینو بے ایمان رئی پدی باندے نو بخنوو کی تاستا جرمونا صرف ما سرومنا نو سے جرمونا مواف کئی اپنا در کئی تاظلا عذاب درناک آمد کی عذاب را دی تو داغے عذاب اللہ با ویجرکوم اپنا در کی دعذاب درناک عذاب درناک چیز اغنم بچی اللہ با دورنا خلاص کی یغفر لکم من ذنوبکم و یجرکم من عذاب الیم امام ابو حنیفہ دائما پدے کے خلاف تھے کہ جنات والا اجر جنت سے ہو کہ نشتے
نو امام امونی کوئی قرآن چه ده جنات و ذکر کرده نو نجات ویده جنت نده ویده نو خواه به دور نبچی فنا بشی ده جنت ذکر نیشتر ده گئی انو خلق کوئی چه خیصت شده نو جنتم ولشته ده امام سو افتیاد شده قرآن نم ده مدیمیجی ذکر بیان ده جنات و ده جنات و بلتوئی اے قوم از منگا امانی جنات وئی امانی خبرہ دعا چا چا اللہ تا خلق را بلی ایمان راڑی تدپ خبرہ پدے دائی بخنبو کی تاسا سجرمنا وی جرکم ابج بکی تازلہ دادا درناک جنات تقریر کئی نزی تقریر ندا معلومی گی چی خواہ اغید عذاب نو بچی فنا بچی او انسان چلے ناغب دو قسمی مجرم چلے اغب جہنم تارکاو کی او چی کم محسن دے نیکی توحید کرے نغلب جنت پر کی او آسوک چونو منی تدائی دخلائی ننرے کمزور کون کے اللہ را دنیا کے انبائی دلالا بیدار لانا مددگاران آغا سرے چی تدائی اللہ یو سرے دعوت پیش کئی دے توحید سنت او دے نمانی ننبائی اغلا اندادیان گردی بحیران ادا کسان دی ظلال مبین قرآن چرت اور تیار دے وی نور راغوارو علاکا نور کدا امانو خوڑے رکھا دا اکوی نمانو ناغیل خواہ عذابی لنگا غسکو لنڈا خبر را زخبلا مسئلہ بیانو کل جماعت تا امال گری تیاری نو کپل راغا امون سر امانو خوڑے رکھا دا اکوی نمانو نلی سلام لہو من دونی اولیاء نبی دلالا بیدال لانا معاین خدا روی زی امدادینی نمونگوی دو جماعت نکرے مزاق شوشو خواہ تا تولی دی تو دا دعی اللہ تعید نکے دا قرآن سنت تعید نکے نو تو دا اللہ تاثر تعاون نکے کلا وہ خیدہ پرسی گئے کلا مرائے کلا اللہ کی دا کئے خدا کلا بل رائے خدا ویج نکو امداد اولائی کافی ضلال مبین ادا کسان چی دا دعی اللہ سر نشو چی اسری جماعت دیل جو چی من با دا قرآن سنت دعوت ورکو او دیکھ شامل نشو دلال نشتے بیدانانا مددگاران اللہ کو نشتے ادھر پدلال مبین اولائکا دو چھے یعظائی نشر تعجید دائی اللہ نکر اولائکا فی دلال مبین مدعا کسان دی پدلال مبین کے دائی پاگی مور لگو لے نتاغی راولے کور مالک کے منینہ در ویتا ویدر نتالا زیر سر جماعت کے نپردم چراشی امزہ بھائی تا تو بم کنه د منځ دا تا خلاف کړې ا دوی را غواړي ته خو یو ځای مال نه کوي جوړا تا دا پوز کې دی چې په ځان ورته نه کوي ورته وځي چې ګول ورته وي نو مال نه کوي جوړا تا و دا غړې خدې در نه پوز پرې کوم ته در نه کوي و زه غواړم چې هغه ګول پوز در نه پرې کوم شرم دی تلانا آگئی تے ممبر کے داخلے ہم کے پوزہ پر کرو منگے دے سر میں منونا دا سے خرمدوس کہ اسے دے جماعت خلاف کئی سستی کئی دے دائی اللہ خلاف کئی منگے سر نسکائے گوارے منگے تے پوزہ پر کرو تلا اور تے نسکائے گوارے نوی دی اللہ آگا دات دے چے پیدا کری دی اسمان و مزم کے اندے سترشوے پا پیدا اشتے دی ان دے قادر چی پیدا کی جندی مری اغا اللہ چی دا مخلوقات اول پیدا کرو ہوا اہوان علی سورت روم کی تاز پیدا کوئی دستو آیا یا آیا ابوالعلا ماری دا مشہور نحوی حجاج حکم کرو چی گرفتاری کئی واجی نو دے پٹ شو نو چی دے پٹ شو نو یوزائی کی وہ ادھو پدی کی سوچ کو چیرا آیت ہوا ہم کا آیت ہوا ہم پا آیت و آیت کی فرق دے انہیو خود اپلا رکھتے دے دا ناغے آیت من ہو دا آیت و آیت فرق دے ہوکا نو ابوالعلا آغا اشکال ظاہر شن ادھو کی چاہتا ہوں کہ اجاج مر شن نو ابوالعلا وی زنب پہیگم چیزا بکم خبری رو خوش آلے شن یو پا دا آیت و باپ کی مشکو چدا آیاتو ہم کا آیاتو ہم ادویم حجات جمع دشون دے قتلولم نظر پیرم چدا پس خوش آرشو یعنی یو لفظ باندی
یا تو ولم یا انرے سرش اللہ آیا تو بل میں استرے کا آیا تو رسترے شم انرے سرش اللہ پپیدائش دئی عالم یارو ان اللہ بے قادر نیوینے اللہ قدرت والا ہے جوندی بے کی مڑے بے شک دے نا آغا اللہ چی مڑے جوندی کئی نو بیا قیمت نیچی قائم ہو لے آغا اللہ چی مڑے جوندی کئی نو آغا ستا امداد نیچی کو لے چیتا بل مرد گیار ہونی سا ابل حاجت روا دی ہونی سا اللہ پارچی دے بے قدرت والا آیا کارا چی پیش بشی کافر پا دوزا نو بے ویلی چی دیتا نو دا دوزا خریشتیا تا تو دنیا کے خلاف کرو تاہی قیامت کلرے تاہی بے جندن کلرے تاہی بل مددگار سے یا کہا رات کہ پھر بکریشی کافر پدو دخ باندے نو بوئی اللہ نردہ دو دخ رشتیا جہنم تا دنیا کے لئے تکذیب کو نو اب مکذبہ دا رشتیا دیو سنے بھی نردہ رشتیا نو بوئی دے بے شکا و قسم می دے پر اب قسم مخورا بے شک دا رشتیا دی قالو بوئی اللہ حضر کے عذاب سبب داری چی تاس انکار کرو انکار کرو یو اللہ محاجت روانا گانا انکارم کرو فضل اللہ مخلصین اللہ الدین انکارم کرو وقال ربکم ادعونی استجب لکم اللہ علیہ ما پیدا کیجئے نتا سے انکار کرو چتا تبویلی شو یو اللہ را مدد کا نتا دین انکار کرو او بلا جواب دا قادرون دے علیہ سا نفعوا نو بلا ایجاب ثابت کرو لکمو کما قیدل بین کرو بے شکا قالا ابوی اللہ او سکے عذاب قالو بلا ابوی بے اللہ ابوی نوم سے قادر وی قادر قسم مینی پر اب منگا پزاد تا اللہ قسم کن قسم مینی پر اب قالا ابوی اللہ نو سکے عذاب تصف دارے چتاز انکار کو انکار اندسنہ کو دبیان دمسلینا سوسی دی کہا لافظ بر ری تک فرون سر لگئی نکلا کو سے گت ازنا جی تو سس شے نچا پتا مشے نکلا کو سے گت لکسن کی صبر کرو حمتنا کو دا انبیاؤنا اولو العظم حمتنا اولو العظم من بیان دولو رندے انا کا حمتنا دا انبیاء علیہ السلامنا اگا تلس دی چکم قرآن کی ذکر کی دی او داغی واقعات ذکر کی مطلب شو کتا سر خلق نیوزائی کی گی او خلق پتا اعتراض میں شوبات کے نتکر بسے گا سستے گا ما نرمے گا ما مدانت مکوا فس بیر نکلکو سے گا لکسن کے لکشیو امتنا اکتا انبیاء علیہ السلام اغلول انبیاء علیہ السلام اطلوان کو دے لے دا عذاب زرمتنگو لا تستا جلہم لا تکن فی زیق من مان کرو ذکا لسری پذربانی کل خفگان را جی چیرا ملگری رسو شو دی وادشم اکل خفگان راوی چیرا طول خلق مخالف دے کل دا ظلم تشدد اثر پسری پیوزی نو آخر دا حوامی موکے تلقین دا صبر یوکا لکہ دی صورتونو کے بیان دا توحید و پدور سرا او دی صورتونو کے بیان دا شبات تا مشکین رد دا گئی او دی صورتونو کے نمونی دا علاب بے نو ذکر آخر کے خصبر بانے ختم کرو نکلکو سے گا سنگ کے لکو امتنا اکدام بیا علیہ السلام آگئی کلکشیو نیسو شیو آگئی دنیا تنو کتلی یو زنگل کے خپل خدا دیئے پریدی اپروانے کئی او بلدل پزوی چارے راست کی اپروانے کئی او تدانگی اپروانے کئی نو آگئی سور امتنا کن دا آگئی مسائب بیاد کرد آگئی تکاریف آن بلا آکے شدا با انبیاء ایت کس ند حد نشان در کر بلا آغا تکلیفونا مصیبتونا کہ پانبیاء علیہ السلام دا غلو نو دا کر بلا اسم مثال دے سریا آغای اور تا دنگلو آغای پا زوی چادر آخ کریوا آغای زنگل کے بال بچ پی خودیو نو پلاکشا سریا تا مینا دا بال بچ روکی چیرا کور میں خوش دے وے پلینشم پا باد آباد آئی کے دے خوش دے وی ارمان دے نالائق قوما گیرے مگلو بزو خور پابا آداب آدائی کدے پا یری جی واسر یک لکشا مانا تائید و نصرت
خدای بستا امداد کئی فصبر لکشا لکسن چکلکو احمتناک یعنی دا انبیاؤنا اتلوار مکو دے لدہ عذاب پھر چی مرا بمر کی عدو ہے شاہ زمانی میں کہ زندگانی مانی زجاردانی میں اس پر دشمن پا عذاب سخوش آلی دا عذاب پا مرد سخوش آلی دا زمان جندم جاردانی کو ندے سرو دے دے دارنگی پیغمبر تکلکو سے گا انتظار مکو کانون کو ہے کہ دے کلچوینی مایو عدون مایو عدون مراد قیمت دے دے دا اوکت جند دے دے دا دے دا خوش آلائے بنگلے یا موٹر ادا ہے ششرت مسئلہ پہ خدا ادا ہے ششرت کی آمولا برسنی راکے مولا چندو راکے گویا کہ دے چکلوں ہی مائے وادون نوائی بدئی دنگم نو ترکے مگر یو گرے درو دینا درو دی یو گرے مو ترک رو یعنی سوالا مو یو گنٹا ترک رو یعنی دا لذت بے فناشی تا پندوس کالا خوراک کرے دا آگے تا سمالوں دی آرڈو پتہ ہی نیشتے تاش پیتے کالا ایش عزت کرے رات مذرات الدنیا مسرات الاخرہ و مسرات الدنیا مذرات الاخرہ دنیا تکلیفونا دا آخر خوشحالی دی اور دنیا خوشحالی دا آخر تکلیفونا دی اور جلت نو کلکشا کلاچ دیوی نہیں مائیو دون نو دنگو نہیں تیر کرے دی مگر یو گرہ درو دینا دنیا کے لوگوں نے وقت تیر کرے دی پلات دا مضمونو درسے دلو دا دی رسے دلتا تھا بالا غن لکا تا تمندر رسو دا مضمون چک لکشا آز دی طیبات و خوشارو تا مگورا بلاغ دا مفرد راو دے آزا بالا غن لکا دا مضمون رسول دیتا کا آزا بالا غن بکا دا دی رسول پتا باندے چت دا مضمون قلمت تا رسو چک لکشای دا اللہ بیان کئی آزا بالا غن لکا دا مضمون رسول دی تعالی منتا تو رسو هاذا بلاغون علیکا دا مضمون رسول دی پتا باندے منتا تو رسو بلاغ خبر دا متعلق هاذا الذی وعیستم بیهی دا مضمون چتا زفندر کیش بلاغ کافی دیتا زلرا بلاغ مانا دا کافی هاذا الذی وعیستم بیهی بلاغ دا مضمون چتا توازو کریشو پدی صورتوں کے نکافی دے دا رسول یا حاضا بلاغ من اللہ دا مضمون چے بیان شو چکلک شئی عرد شباتو کئی اٹنگ شئی دا اللہ نبی رسول اللہ رسول یا حاضا علی کباراغ دا مضمون پیغمبرہ چتا توازو کریشو نتابان رسول دی دا شبات یا اولو سکم ذکر کرے ادارت چنگو کر پیغمبرہ دا پتا رسول دی انا با تباہ کی گی مگر آج چما کی دا حکم سورت کی اول شبے مفصل اور آگے ترتیب سر بیان کے آخر کی ترغیب القرآن بانگوائے